دەرەوەی بازنە، دەرەوەی بازنە. ئەرێ ڕۆژە تایبەت تۆ لەگەڵ ئەو تەلەفۆنە خەریکی. کچێ وەڵڵاهی وەبیلای وەتیلای ئیفلاتون شوێنەکەی نازانێ لە کوێ وەتیوە. شوێنی چی؟ ئەرێ ئەو کوڕە نەدیوە شمۆ شەمۆ نەدیوە تۆ؟ وەڵا بەیانی هات بەڵام قسەی نەکرد ڕۆی. نەیزانی بۆ کوێ دەچێ؟ نا وەڵا قسەی نەکرد. ماڵی تۆ ئەویشم بە خۆی دەری یاخوا. خەریکە شەق بەرمە داخێ وەتیوە. بۆ شەقە بێ خاوی لە ئەی بۆی هەڵپەڕام؟ پیاوەکە نە هەڵپەڕۆ نە خەفەت شی لێ بوو. ئەگەر بە قسەی منەکەی منی سەر تەگبیرەکەی بۆ کەم. تەگبیر؟ ئەرێ وەڵا. دەی فەرموو تەگبیری تۆ بزانم چییە. بە قسەی منەکەی زەویەکان دابەشەکەی ئەو لە ماڵی خۆی توش لە ماڵی خۆت. ئاوا. کچێ وە چەند ساڵە تۆ مەراقە لەو قسەیە داوە ڕۆژی 200 جارم پێ دەڵێ. ئەی قابیل ئەو زەویانەت بۆ چییە؟ هەر ئەبێ دابەشی. وەڵڵاهی قەت دابەشی ناکەم. ئێ دە هەر خەفەت بخۆ لەگە تەلەفۆنەکەت بە تۆش. بەسە شەقش مەکە ئەو بسکە ڕاگرە بە ئەوە ڕۆی. نا بە قورعان ئاگای لە جەرەسی تەلەفۆنەکەش نییە. نا بە خودای ئاگای لێ نییە و هەڵی ناگرێ. کاکە سوارم. سوار؟ ئا. ئەو ئەمن خواردم و عیلاجی ئەو بەردەشت بکەم. زەحمەت نەبێ ئەم پەشیمان بووم. لە چ پەشیمان بووی؟ بە غەڵەتی ئەو بەردەم دانا نەمزانی دەخۆی. غەڵەت و مەڵەت ناخوا، ئەوە قانونە، قانونی دامەی ئەوە. لۆ ئەوە قانون 986 ە نەفت مقابل غیزای؟ ئا ئەو هەمووی قانونە. یان قانونەکەی ئەوەیە 1441 ئەوەی سەدامیان دا بەر پێلەقان. بابی خۆم گەمەی خۆت بکەم لەو ڕقم و مەقەمانە نازم ئەوەی قانونە و لۆ خۆت بڕۆ باژۆ. ئێ کورە کاکە داما قانونی لە چییە بوو؟ کا قانونی؟ کا قانونی دامای؟ قانونەکانت پێ برێ من یا؟ ئا. قانونی یەکەمی کە ئەو بەردە چووە پێش گەڕانەوەت نییە. ئێ باشە ئەگەر پەشیمان بوومەوە من؟ پەشیمان پەشیمان بوونەوە نییە لە دامەی. ئێ باشە ئەمە غەلەتم کرد. غەڵەت ناخوا. باشە ئەوە خەتی 36 ئەوە باشە ئەوە دەبی چ بێ ئەوە؟ ئاها قانونی دووەمیشت هەر بەردەکت خورا نابی پەشیمان بی و فکریشی لێ مەکەوە و خەفەتیشی لێ مەخۆ. یعنی کو ئەوەی ڕۆی ڕۆی؟ ئەوەی ڕۆی ڕۆی دەبی بیر لەوەی بکەوە کورد بەردەکانی من خلاص کەی و ئاغەکانی من بخۆی. ئەگەر ئەمن متەئەسیر بووم؟ ئاها نابی متەئەسیر بی. قانونی سێیەم دەبی محاوەلە بکەی لۆم بێ پێش ئاغای بکەی و بەردی من بخۆی تەماشای بەرامبەرەکەت بکە چ دەکا و چ ناکا. ئێ باشە ئەگەر ئەمن وەستوم پێ نەکرا؟ ئەوسا ئەوە لۆ خۆت دەدۆڕێنی و دەچێ ماری بابی خۆ. معنای وایە ئەتوو بە ئەمەی بکە. معنای وایە ئەتوو بە تێ نەدرێ خۆی ئەمن چم پێ ناکرێ. ئا. ئەوەشم خوارد. باشە کو دەبی ئەتوو بە تەرەبی خۆی ئەمیش تەماشای تو بکەمەوە. کێ لە حەق من هاتیە؟ بەڕاستی؟ ئەرێ وەڵا. ئێ دە باشە کاکە دیسان سوارن. سواری؟ ئەوە دیسان خورا. کێوە دەچی ئەخورا؟ ئیلا دەبی ئەتوو بخۆی نابێ ئەم بخۆم. ئێ لۆ خۆت محاوەلە کە بخۆ. باشە بەچم هەموو ڕێم لێ گیرایە من. کەیفی خۆتە ڕێی خۆت بکەوە ئاغام لێ بکە. ئەوە هاتمە ئێرە. ئەمنیش ئەوە هاتمە ئێرە. ئەو بەدەلادا ئەو بەدەلادا ئەوە دە باغ ئێستا ئەو بەدەلادا. سۆزە دە باغا ئاغا. ئەتوو دەتێ ببی ئاغا؟ تۆ لا باغە دێرە لەمە ناوەشێتەوە. ناوەڵە لە تو ناوەشێتەوە. ئەوە گرتم و چشت نەکردێ بکە. ئەو چیایە گەورەیەت لە پێش مندانە هەتا من نەبوو ئاغا. ناهێلم ببیەی. یەخی سەبەب؟ سەبەبی زۆرە. ئێ سەبەبەکە چیە؟ یعنی بەس ئەنگۆ بنە ئاغا تا ئەمە ئەنگۆ بخۆن ئەمە تەماشاتان بکەن ئاخر نابێ ئەوە. ئەخ قانونەکەی وەی ئەو حالەیە. ئێ دە باشە لۆ شیکەوە. ها لۆ شیکەمەوە. قانونی وەی چاودێرە سیاسیەکان و پیرەمێردی بندیوارەکان گەنجە هەرزەکارەکان هەموو ئەو گەمەیان زۆر زۆر پێخۆشە هەموویان لۆیان ڕۆن بوویتەوە ئەو گەمەیە دۆڕانی تێدایە و زەرەرەکی بێ مادە. یعنی هیچ دۆڕان لە شتێدا نییە یعنی بە پارە و بە تەلازە و شتی وا. هیچی تێدا نییە زۆر زۆر مهیمە بەس لەو وڵاتەی مە بایەخی پێ نەدراوە. ئەو گەمەیە. ئەو گەمەیە. دەزانی چی ئەم بەڕاست پێ بلێم ئەو گەمەیە وەچی گەمەی ئەوەم هاتە پێش چاوی کۆفی عەنانی. کۆفی عەنان ئەوە ئێستا محاوەل دەکا مشکلی دارفۆر حەل بکا پێ حەل ناکرێتن. ئەوە زۆر لەوی مهمترە. ڕەشە قوڕبەسەرەکان ئەوانەی هەموو ڕۆژێ دە 15 کەس لە برسان دەمری. زۆر باشە دە باژۆ باژۆ. دە ئەمن ئەوەم خوارد. ئەو دە ئەتوو ئەوەت خوارد ئەمن دووان دەخۆم. ئاه خوڕم بە سەری ئەرێ وەڵڵا مانا وایە بە حەیاتی خۆم ئەمن لە توو نابەمەوە. قەت درەی نابی ببەیەوە. Pê da min ewe xwardim. Aha. Bzane qanûneke elêre emin temahîm dayê yek tiştî bixwe emin hemûan dixwim. Yek û du sê. Ey afiyet biyare walla. Ey afiyet bî bixwe. Kura de bixwe baba de bixwe etu bixwe yek jî ka baştir e. Ew eweş bixwe dilo xwe. Kure wallahî çendî bêbêj û her de dixwim. Kura de ew duwaş bixwe. Kure wallahî her de dixwim û tişim de dixwim. Kura de axir sêweş bixwe. Eweş lo dixwim. De eweş bo malum dal babî xwe. Eweş de bemo derê. Ewa be tu naxure. Be min newî kesî dî naxure. Ew ale bisamrê mühim bişiyare walla. Dem xwe Zor belezeta. Afiyet bî. الله اكبر كنت جنة يلا نزل وين انزل انزل بابا انزل وين انزل؟ اخرج مكان احنا مكان يا مكان مؤمن هاي. مكان مؤمن يا مأمن لا شو تريدي شو اسوي انا هنا يم يم جوا الرجال؟ يعني احنا وصلنا الى مكان مؤمن والناس طيبين والناس يا ناس طيبين شرفاء يا عود، ما تقول لي يا مؤمن. رجال أنا شو لا ما, أسوي ما هنا؟ يصير لحد انت شو تريدي انت؟ تريد تريد تقعدني هنا؟ لعد وين تقعدي؟ مو انا جايبت لك انا اريد المخربين تعال ابني تعال يا مخربين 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 من هناك قتل. ببغداد مو هنا يا رجال تريد تقعدني هنا؟ ها؟ يم لا، الحياة وين والعقارب تريدي؟ لا عيني أنا ما أريد هنا. امشي بالله، لا، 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 لا. والناس شرفاء ما ابقى هنا يخدمونا، قلت لك اني ما يقدرونا. ابقى هنا شو اسوي هنا؟ لا شو اسوي لك؟ ما علي اني آه اريد وانت شو بيت تريد شو تقولي؟ لا هذا يقول هذا هذا شنو ايه؟ هذا هو. تسمعين كلام ابوك ما تسمعين كلام امك؟ اي لا ما نبقى هنا ولك اكو حيايا وعقارب هنا مليان ملح ولك حيايا حيايا ولك من حية قرصتي والله ما ابقى هنا قلت لك ما ابقى هنا لا شو اسوي لك؟ شو ما اسوي ابقى لك؟ هنا امشي إيه وين امشي. اودد؟ على بيت امشي وديني على بيت کاکە ئەتو قسەکت پێ بڵێم بەبێ عاجز بوون. ئەو گەمەیە هەلە تو دەوەشێتەوە لۆ خۆت بی و عافیەتی بی و بەتەنێ بیخۆ دیارە بەمە ناخورێەوە. نا نابم گۆ ناخۆ ئیلا بە من نەبی. من دەزانین چه اقتراحەکەم هەیە بەڕاست پێ بڵێم. لۆ خولەکی ناکەوێ لە بۆ مەنتیقەی خۆمان. خۆل وەڵا دام نا عەریزە چ بدەم ئەو گوند و دەورا و پشتەی خڕکەمەوە هەر یەکەمی یەکەمەکانیش دەردەچم. هەر ئەتو یەکەمی. ئا ئا چەوراتەکەش هەر بەخۆم دەخۆم و پیکە بە کو تشتۆکە چ تێدایە. دە باشە لۆ تۆ ئەوەندە مەرەق لە چەوراتدایە سبەینان بڕۆ بازاڕێک ناو هەولێرە نییە تەشریفە چ گەرم و خۆ پڕی گۆشتیشە. وەرە تەشریفی چ و حاڵی چ خواردنی وەی نەوعەکی دییە. بەڕاستی تا ئەدی پیکە بە کو هەندۆکە چی هەر تێدا دەبی. پیکەبی نوێیەکان 2006 ئەدی کو. یەک دەقە ئەو تەلەفۆنە بزانم چێ. ها ئەمن جوابی نادەمەوە بۆ چییە؟ خۆشەویستەکەماوە ئەوە بڕوا دەکەی ڕۆژێ پیسا تەلەفۆن دەکا بڕوا بکە لە مەنتیقە خۆمان لە گوندی نیە 2000 واستەی کردیە 80 دۆلاریشی دایە ئەو تا ڕەقەمی منیان دایتێ. ئەدە منش 80 دۆلار دەدەم بەس ڕەقەمەکەی بدەی. نا نا نادەم ئەمە ڕەقەمی وی ڕەقەمی وی بە هەشت دەفتەریش نافرۆشم ئەوجا دەزانین چیە بەڕاست پێ بڵێم ئەمن جوابی نادەم شخصیت خۆم ناشێرم ئەوها ئەو شخصیت خۆم ناشێرم ئیلا نەبینیە یا عادە تەلەفۆن بکاتەوە ئەوجا من جوابی دەمەوە. جەرەسکە ڕۆی خلاص هەڵی نەبێت ئەو جارە پاتیگە جواب دەمن ئەوجا ئەتو بەتەمای ئەو خولەی لە چێ ترتیب بکەی ئەگەر ئەو بۆ ئەمیش خۆم تێ پاستم عەریزەکە و دوو قسەیە بەس بە توش ناخوری. دۆ بەمە ناخورێ. ئەخر ئەتوو بەقوەت نی. بەسەری معنای وایە جەنابت بەتەنێ دەخۆی حتا ئاخری ئەمیش تەمەشات دەکەم. هەر بەخۆی قانونەکەی ئەوهایە. ئەوها ئەجا ئەو یەک ڕقە تەلەفۆنە دیسە. ئەجارە جواب بدەمەوە عەیبە لەبەرەوە شخصیەتم ئەوە نییە. بەڵێ فەرموو. کورە هەچی ئەوە لە کوێی تۆ ناو ئاوایەکە هەموو لە دوو تۆ گەڕاوم. ئەلو چێ دەوێت و؟ کورە شەمۆ ئەوە چییە خۆتم لێ ناشی دەکەی تۆ؟ کورە شەمۆ. کورە کاکە ئەو ڕەقەمە فرۆشتایە ئەوەی شەمۆی نییە نا نا ئەو ڕەقەم شەمۆ نییە؟ نا ئامۆزاکی. کورە شەمۆ. ها نا ئەوە لەگەڵ تۆم نییە نا ها ها چێ؟ کورە لەگەڵ تۆمە هەی وڵا خەرێ وەڵا یەک باخچەت ئاو نەداوە هەمووی وشک بوو لە توونیان. ئەتو جێت لێ بووە کچ عمری 14 ساڵ بی دەنگی بە زەلامان بچی جێت لێ بۆ شتووە؟ ئەلوها ڕەنگت تێکچووە ڕەنگ. ئەمە ڕەنگ تێک ناسی جەوەکە وایە. جەوەکە وایە. ئەتو دیتە ژن یعنی ئافرەتی جوان گچۆکە و مراقی جوان دەنگی وابی ئەلو. کورە حەی سەختە تێرێ وەڵا ژنی چی کورە حەیوانە رێ وەڵا کورە من حاجی ئەحمەدم براتم ئەوە لە کوێی ئەو باخچەیەت ئاو نەداوە دارەکان هەمووی وشک بوون لە توونیان. هەی بابیتی. بابی توش بووین. هاتو ئەلو. کورە بە حەقی قورئان. قورئان بتگرم هەموو خەلبت دەشکێنم وەرەوە ناو باخچەی وەرە ئیشم پێتە. باخچەی چیە کاکە؟ کورە وەرە باخچەکە خنکا لە توینان وەرە ئاوی دا. ئا تێگەیشتم ئا تێگەیشتم ئەوە دێم ئەوە دێم. دەی زووکە. ئەوە دێم قەپات کە. ئەمنیش ببە لەگەڵ خۆت. ئەفوم کە ئەوە دزای چۆ بەڕێز پێ بڵێم ئەو تەلەفۆنە ئیتساڵێکی عەنتیکە بوو زۆر کچەکەی زۆر موهەزەبە ئەمنی خۆش دەوێت. ئەوەندە موهەزەبە ئەمنی خۆش دەوێ لۆیەوە ئێستا دەنگی گۆرا و ڕەنگیشی گۆرا ئەوجا ئەم بەڕێز پێ بڵێم ئێستا دەی بڕۆم بچمە باخچەی بڕێک ئیشم هەیە ئەگە پێت کرا نیو سەعات دیکە وەرە سەردانم بکە لەوێ دامەی دەکەین بەلکی بردمانەوە خۆ قابلە دنیا بەس لۆ توودانان درایە هەر بەو خەیاڵەی دەبی بڕۆی لۆ دێمە باخچەی لەوێ هەیە خواردن ئێ کورە کاکە خۆ دنیا بەس لۆ تو نییە ڕۆژێک لۆ تۆ ڕۆژێک لۆمەیە خواحافیز دەی کاکە خواحافیز ئەمە عەسەلەمە دوا دێمەوە خواحافیزت بی. डरता है दिल इकरार हो न जाए मिलने से डरता है दिल इकरार हो न जाए ना मिलो ना मिलो ना मिलो हमसे ज्यादा कहीं प्यार हो न जाए कहीं प्यार हो न जाए कहीं प्यार हो न जाए। देखो ना यूं हमको चाहो सनम चाहत की राहों में है दर्द गम कितने पास है फिर भी दूर है दोनों इश्क में क्यों मजबूर है नजरों का तीर दिल के कहीं पार हो न जाए ना मिलो ना मिलो ना मिलो हमसे ज्यादा कहीं प्यार हो न जाए कहीं प्यार हो न जाए कहीं प्यार हो न जाए। السلام عليكم السلام ورحمة الله يا خو بخير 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 بەسەر هەردوو چاوم یاخۆ بەخێر ئەمن بەڕاستی زۆر زۆر مرتاحم کە ئەتوو هاتی ئێرە ممنون ممنون. باوەڕ دەکەی ئەمن 10 ساڵە عەریزەم دایە لە منەزەمەی تەعینم ناکەن. يا منظمة أخي. ئەی منەزەمەکە ئەوەی ماجە دەوەرەکە لا داتە يا عالەمێ. عوض احنا مو منظمة الله يخليك احنا فقراء جايين دي هنا احنا هاربين يا اخي. کورە بابە سەعبەت دەکەی سەعبەت پێ دەکەی ناکرێ ئەمن زۆر بە تەحەمول بە سوعبەتی بڕوا دەکەی یعنی نییە سەرچا برادەر مە ملیۆنێر بوو وەخت خۆی تەقدیمیان کە وەرگیران ئیلا ئەمن فەقیر بووم وەرنەگیرام. جا ئەوەی منەزەمەی ما افتهمت. منەزەمەکە ئەوەی باجێت دەپازە وەرەقەی داتە عالەمێ. يا منظمة يعني احنا انت عبالك احنا منظمة؟ لۆ تو چی؟ لا يا ابو عواد يا منظمة يا طقاع الله يخليك. باشا باشا. جايين فقراء. ئا ئەگە منەزەمەی ئەلغامی ئەتوو بەتەمانە بە هیچ ئەلغام لە کوردستان نمایە نە ڤالمارە نە ئیتالیەکان نە ئەوانەی دەبابین هەمومان تەقاندەوە خلاص بووە. لا يا معود تعالي ساعدني بابا تعالي تعالي ساعدني تعالي دي تعال. اساعدك. هۆشەمە چ دەکا لەوێ؟ قڕانەگەر و عارەبانە چ لەشی دەکا؟ مەسە تەلەفۆنێکی لۆ کاک ئەحمەدی بکەم. Ehmed. بەڵێ. يا منظمة هاي. ئەدی منەزەمە ئەلغامی نییە؟ شنو؟ يا منظمة مال الغام. هاي مو مجلس شنو هاي مو منظمة. يا منظمة يا معود. کورە بابان گوت عالەمتان تەواو تەعین کردە بەس ئەمامە بەتەمالە خۆ بابا انت لا لا. مشتبه روح بابا روح شنو خلينا- يشتبه؟ خلينا ماذا يقول هذا الرجل مشتبه؟ انت شو تريد من عندنا؟ ها؟ شو تريد من عندنا؟ دەلێم ئەگەر منەزەمەیە تەعینم کەن يا منظمة يا اخي يا احنا شو علينا بالمنظمة؟ انت ايش جاي تقول؟ ما نفتهم احنا، ما نعرف كردي. ئەمە دەزانم ئەوەی منەزەمە بیا و خێمانەی هەیە بابا يا منظمة احنا جايين من بغداد مهزومين من ايد الارهابيين مفخخات تفجيرات عايفين اهالينا وربعنا هناك وجوارنا اجينا هنا نعيش بسلامة بالشمال افتح. اني وزوجي وبنتي وابني افتهم شو نريد هنا ننصب هاي الخيمة ونستر على حالنا تێگەیشتم تێگەیشتم ئەوە وەخت خۆی عەسکەر بۆ لێرە ئەسلحەی شارتەوە ئەگەر ئەسلحە زۆرە مەدفع لۆت و کلاشینکۆف لە بۆ من روح مو ولا. تعال ورايح مو عيب عليك انت استحى على نفسك وين رايح انت تقعد علينا تفاهم حجي عثمان انت فاهم قدامي امشي حجي عثمان بتفق امشي يا بابا ئەوانە منەزەمەنە عالەمی تەعین دەکەن ئەمە فەقیر و فوقەرای وەچی ما تەعین ناکەن يعني منظمة كيدا ما هاتي تيركانا احتمالە هذا النوب منين طلع ال يا ام حسين كنتي وحده صرتي باثنين شتيت بابا عجيب. راوەستە شەمە ڕاوەستە ڕاوەستە وانە عربن ئەمن بخۆ نازانە عەربی دەزانم يلا بابا قسە خلينا بکە نفتح تفضل احكي لە ڕاوەستە قسە بکە ئەمۆ سەباح الخێر صباح النور اهلا وسهلا يا يا ابو بابا ساعة شەشی ئێوارێ کەس گوتی دی سەباح الخێر کورە داوانە کوردی توزان سەلامە پێیان بگەنە کاکە ئەمەش تەعین کەن آخر ئەمەش فەقیرین شتريد إنسان من هذا فقير الأرض؟ بکەن. والله احنا جايين من بغداد نريد ن- نقعد به شويه آه، هت- حتى الجو يص- يصفي الجو مالتنا وبعدين نرجع للبغداد ئەوە دەزانی چ دەرێ المتخصار يمكم يم الاكراد الشرفاء انتم جماعه زينين الحمد لله بتخي تقدمون سەرچاوم ئێتە تەعینمان کەن ئەوە دەلێ خێمە لۆ خۆم لێر کوانە هەر دەدەم و لۆ خۆم لێرە دادەنیشم والله انتم دوختونا انتم شو تريدون من عندنا؟ أختي. احنا هاي قاع قاع الله جايين ننصب خيمه هنا ونقعد نستر على حالنا کورە بابا حەجی عوسمان عثمان بعينك اذا لا، انا لا، عثمان عدتها شنو؟ هذا هذا لێ زەفت دەکەن بابەکەم چاوەکەم های مەکان مال کشتوکاڵ زراعە كش- تەماتە و شش- کوردی و شنو؟ بامیە ما انا ما کشتوکاڵ سلام علیکم. سلام ئەوە چییە کاکە چییە چییە دەبی باس؟ کاکە ئەو پیاواتە دێ عەردەکەم بکاتە خێمە و لەلای بڕۆ ئەوە عەردی زراعی نییە هەدی ئێ باشە لەسەر خۆ کوڕم بابزانم چی دەوێتن حەجی الله بالخير شو تريد حجي انت؟ والله احنا نريد نب- نبني هنا وشويه شو نقعد تأدب نروح بابا نروح روح يلا، روح عاوز لەسەر خۆ کوڕم روح مو عيب عليك تفضل حجي إيه. لا يا احمد حاجي احمد هات يا احمد شلونك؟ تەواو خلاص بوو هەموو مشکلە اهلا وسهلا يا اخوان الخير اول ما تتوشى ليك الحمد لله يا اخوان الخير سلسلي حرمه هذا صديقي كان مع عسكري سوى طلع لنا هاي سوشتك هذا اي والله يا اخوان بخير سلسلي من ومحمد كنا هاتي وبرادرم درسوا لە عەسکەری اه اه وقتي خوي برادرم ولا عسكري ئیدە پێم لە کلاشکۆف بەکارمان بداتێ ولا كورن كلاش كوبي سي مو عيب عليك كنا غواز بنوار يا سي تبي تو بزانم سي شو تبي يصير منك هذا اخويا اخويا هذا إيه الله يخليها لك اهلا هو وسهلا يتعدى علينا على راسي وعلى عيوني تفضل شو تريد هسه انت؟ والله نريد نقعد هنا شويه اه حتى احنا مؤمن مكاننا اها واحنا انتم تعرفوا احنا ليش جايب هنا؟ ليش؟ والله هناك خايف من الخوف اه تريد نسب خيمه بهنا؟ اي هنا لا يابا لا قابل احنا مو رجال لا، تعال بيتي لا، تعال لا، لا يابا لا اختي لا تعال يلا نروح للبيت لا يلا يابا يلا يلا عمودي. من ورا برو مالي تعال. ببراشد بلا جيستك گەورەم بۆ سەر بڕە میوانم هاتووە لە بابا بە خۆشەویستترین برادەرم هاتووە ئەوە. دەبڕۆ بە قوربان بڕۆ تۆ بڕۆ وەڵا خۆی تەعین کرد بەو پیاوەتێ کورە وەرە کاش خۆم هەمەش بنووسە دەبڕۆ بە جیسکە چێوە خۆشی تەعین کرد ئەوە من ڕۆیشتم وەڵا خۆی تەعین کرد زۆرە بڕە بۆ جیس چیان جیسکەوە دەلێ حاجي جان، ئەوە ماڵەکەی الله يخليك تفرموا فرموا السلام عليكم ژنەکەمان السلام عليكم السلام شاشي. مو قلت لي انا خلك بالبيت إيه، قلت لي خوش هذا بيت الله يا أخي يخليك بخير. بيته. السلام عليكم. السلام عليكم مرحبا يا هلا ماڵی خۆتانە گەورەتان کردین بەخوا هلا ممنون ئەوە دۆست و برادەرێکی زۆر قەدیمە بە یەکەوە عەسکەر بووینە قەدیم لە خوارەوە بخير بن سلام لێیان قەوماوە هاتوونەتە لای ئێمە. یاخوا بەخێر. سەرسەری ئێمە غەریبن ئەوانە فەرموو بەخێر یاخوا بەخێر. دەی فەرموو. دەی فەرموو. یاخوا بەخێر. فەرموو بەخێر بێن سەرچاو. باشا تو بخۆ کیسی سەگە دوو دەخۆی ئەدی ئەو برای بەستە زمانە معدل ماستاوی بخوا باشا تو هیچ زەمین قبول ناکەێ بابا ئەو برامە بابێ لەگە من دانیشی تکەچی بکە کورە بڕۆکە گیشکەکەی بخوا ها ئەوە زەمیرە ها باشە دەبێ وانە پێیان کردبی کورە ئەوانە شێرکەی ناکەن ئەوانە ژێر تەبیعاتیان هەیە بابا من حەز دەکەم سمەرا سەعات شەش هێلکەی بخۆم ئەم گۆڵەوە سەعات 11 ڕانی هێلکەی دەکەن ها جواب دەوە ها ئێدە باشە باش باشە لۆ هێلکەی ناکەی کاچ خۆم ئەچو عەنەوە چێوەت کرد والله دوای شکاتە لێ دەکەم لە جەماعەتی ئەفلەوەزێ تیوڕ نییە بێڕاستان بتانگرن سوچی خۆم بوو ئەنگۆم شاردەوە ئەنگۆم نەشاردباوە ئێستا ئەنگۆشیان سوتاندبوو بەس بابزانم جارێ مەوزوع کورە کاکە لۆ هێلکەی ناکەی چاوەکەم لۆ هێلکەی ناکەی ها باشە ئەمە گۆتمان سەعات شەش هێلکەی دەکەی ئێستا بووە بۆ سەعات 11 سەعات 11 هێلکەی ناکەیە تو ها یعنی بەتەما یازدەش بکەیە سەعات سێ ئێ لۆ چ بووە لۆ هاتە بەڵوت معاشتان باشە ئەرزاقتان باشە عەلەفتان لۆ دێ ئاوتان لۆ دێ لە بن ئەو کەپرێ بە ئیسراحەت پاڵدایتەوە بابە لۆ هێلکەی ناکەی ها ئەتو زۆر مەوزوعی ئەوە دەکرد نەفت هاوینان ئێ باشە من هاوینان نەفتم لۆ چییە ها لۆ چمە هاوینان کورە بابە خۆ هەموو عالەمە سپلیتی نییە جێ بدەم ئەمن جارە پێ دەرێم لەگەر من ئەوەندە پرتە پرتێ نەکەی قوقی خیخیخی ناخوا والله لە سبەینەوە سەعات شەش ئەتوێکەی نەکەی بە خۆت و بە منداڵەوە فرێتان دەمە دەرێ باشە ها جێ دەبوو ئەمرت دەمێنێرە والله ئەو خوا پێغەمبەرە بەخت هەموو دنیا حەزم کردووە ئەرێ بەس سؤال حەجێ أنا الرئيس محمد ما أبو رئيس عراق محمد أي إي والله. متوفي من لا يابا. خطية والله. أي خدا عافوك يا أخوة بەخوا خۆش ڕجال بوو. حاجی ئەحمەدەوە چیەکەن؟ وەڵا ئافرەتەوە خەریکە مەیبم بۆ ناو باخ و دەستانەکە بەشکم پیاسەیەکیان پێ بکەم و ئەو خزم و دۆستانە بیانبینم. ئێدەوە چام لێنا بۆ جا باشە دوای عەسرێ حەزەرەمان نییە و ئەڵێم حاجی و خێزانەکەشی زۆر ئەوە کوا وێ زەوشتە حەجی. أم محمد تعالي بابا تعالي شو تسوي هنا تعالي خاطر حاجي شو تريد يا تعالي رجال؟ هذا قاعدة أنا يم حمودي تعبانة من السفر من شوية الطريق حاجي دا يقول شوية نفتر نروح لنا على بساتين نسوق يا بساتين. قرية بس أني مو قلت لك ألقي لك بيت ما صاير هذا بيت يا بيت هذا مو هذا بيت اللي بيتكم. خلفوك مو؟ خلف الله على حجي أحمد ومرته يا بدادة مشكورين احنا على هاي الغدوة والضيافة مالتكم اليوم هنا خما رابح باكر يضيفونا ما يخالف. والله الله مسا كريم. حماونين بخوا تعيش هاي بيت مو بيتي بيتكم هذا. تعيشين دادا الله يخليك ابويا اختي يا حسن نروح لنا وبيستان نسوي جولة جولة شو اسوي بالبيت؟ إيه روح يلا خلينا نروح نروح لا لنا. والله نزرع. انا تعبانه من أكو الطريق جوز ولوز والزبيب انا ما عندي سنون شو اسوي بالجوز ولوز؟ نشوف شوي نباوع لا ما عندنا اشوف تفاح انا عندنا الرمان يلا تعال والله ما اقدر تعبانه اريد ارتاح راح ابقى يم تعالي بابا تعالي ما تجي لا ما اجي مو قلت لك ما اجي شو اسوي انا شو بالشمس؟ اسوي يعني شو اسوي لك؟ شنو شو اسوي لي؟ اريد بيت بدل ما تروح تفتر بالمساكن إيه، على فوق خلي ولوز شوية دور نبقى لي على خلي بيت اسبوع اسبوعين نبقى يا اسبوع اسبوعين راح نبقى يا اسبوع مو عيب اسبوعين عليك انت مو عيب عليك يا اسبوع اسبوعين تبقى على فوق العالم لا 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 اختي على خاطري على خاطري تعالى تناول بيستانك لو آه. لا والله حجي احمد روحوا انتوا اني ما اجي خليه يروح يدور لي على بيتي قعدني انا وابني وبنتي مو نبقى على قلوب العالم هسه ما تجي لا ما راح اجي نروح يلا خلي الحاجي نروح أوهد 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 نفت بنزين من لبوهات أوهد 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 نفت بنزين من لبوهات فتما بابا خويدي بله فرمو الو بله بله اه هو ها جێگە نییە دە باشە شەبەکە نییە ئەوە ئێستا باشە ئەدی ئەوها ئەدی ئەوها ئەدی ئەوها ئە باشەوە ئێدە باشە ئەم دەتان یەک سەعات ئەوها ڕاوەستم. Heye ewa bi qemburî ereb telefon bike keç xo. Belê. Aha. Hewa hewa. Kure baba min gawanî pê nakrê taze. Na na. Pêm nakrê kaka. Ku yanî sirra gawanî min e ha. Ê kaka sed kesî dîke cem de min. Be temay min nebin. Êwarê ji niye gayekan bene nav hesareke û derkê qepat. Aa! Aa xwe de çêde aa. Elaqê bi min nêrîşa. Aa. Ê xwe hafiz. Xwe hafiz çawa kir. Xwe hafiz. Gawanî. Ba min nekire. كثير ها دقي هاي هاي مزرعة مالي خمس مرات صدام حسين كاولي كده بالشوفار هاي شوف يعني شلون شلون؟ صدام حسين حزب البحث خمس مرات كاولي كده بالشوفار يعني انهدموها رحمة الله مع أري والله. الاسف مع الاسف أري والله الله يابا كاك احمد بلى لا تدير بال ترى احنا ازيد من عندكم سوا لهيجي بالجنوب وين راس اصلا انهدمونا شلعونا راس قتلونا حرقونا هناك بالجنوب يعني نفس الشيء نفس مثلكم لا تدير بالك كاك احمد يلا الله أي والله. كريم تنقضي ان شاء الله كاك أنا احمد بسري أو حاجي حمودية باور تبيت أو بين زمين زارك كاولية صح ئەوە تازە سەر لە نوێ من تازەم کردوتەوە هەناری تیابوو هەر ئەوەنە ڕوومال ڕوومال ئەی. هەنجیری تیابوو سێوی تیابوو تێگەی کاکە مع الاسف بەس وەرە واز لەو شتە بێنە گۆڕ بە گۆڕ تێ و سەدا حوسێنە ئەو لاترسێ بە خاتری قورئان وەرە با بچین بۆ سەر کانیەکە عێن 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 من مای ايه ايه وين ئەچینەوێ فەر عەتابم بۆ بڵێ وين؟ ها لە خوارەوەیە ئەچینەوێ یەک عەتابم بۆ بڵێ هاها ڕۆژانی ڕەشی عەسکەریەکەم بیر بێنەوە ئەوەی داخل حەسەن وداخل حسن إيه. ايه عمي هذا يلا دي بقرباني توبة. ان شاء الله يلا يلا با بچین بۆ سەر کانیەکە تفضل ئەوهات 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 بەنزینەکی زۆرمان لە بۆ هات ئەوهات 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 السلام عليكم. بەچاو بە ئەهلات بزانە وەکو دانیشتدا وتبێ شەمۆ دۆ چ عیب مایەوە دانیشتیمە برەوە چێوە تۆ دەخۆی گندۆرە گندۆرە دەبڕۆ بزانە برا چ دەخوا توژەوەی بخۆ برام چ دەخوا زۆر زۆر تکەی لێتدا تکەی لێدا آه. وەڵا یەک بەڵکە ئەوهەندەی لە عەردیدا ئەوهەندە بەکاملی ئەرێ وەڵا بە کامل ئەوهەندەی لە شیشیدا ڕەبی عافیەتی بێرێ وەڵا 100,000 جار ئەتو پێم ناڵێ چەند ڕۆژە لۆ دیارنی وەڵی هەندێک ئیشم هەبوو ئەدی ئەمە مەوعیدی دامەمان نەبوو ئەتە تو دامە لە من دەبێەوە نا وەڵا چێ لەنگۆ دەباتەوە ئەتو هەر گندۆرەی بخۆ حەقت نەبێ مەزبە چەورەکان دەخۆ. ئەی عافیەتتان بێرێ وەڵا سەلامەت یا ڕەب ئارێ وەڵا جێ دەمن ئەو برای من دیتی ئەتو آه. ئەو برای من 24 ساعت گۆشت و تکە و مەڕی دەخوا عافیەتی بی ئەمش بەس گندۆرە ئێ دەبخۆ دەبخۆ تو هەر ئەوە لەوەی باشیە حتا گندۆر گندۆر بوو خزمێ ماگا لە زەر بوو گندۆر هاتنە قڕانێ خزمێ مەچوونە بڕانێ ئەو شعرە لە چێ هینایە جێم لێ بۆ لە برادەرێکی جێم یان لێ بۆ. دەچن لەناو باخچە دەرهینابی ئەتو جێم لە برای خۆت باشە ئەگەر یعنی قسمەتەوە نیە هەموو شتێک ئەدی کو نیچەوانە نیچەوانە برای من تێرە قەڵەویشە آه. ئەمش برسیمە و زەعیفیشم ئەدی کو تەوزیع ئەوها تەوزیع کرایە ئێ هەستە با بڕۆین دەبڕۆین چێوە دەبا بزانین ئەو عارەبانە چیان کردەوە بەڕاستی هەر لێرەمانەوەە هەر لێرەمانە خۆی حەیرانیان بمەرێ وەڵا یڵە با بڕۆین. برا سوکوی بەخێر بێیتەوە شەمۆ. ئەدی کا ئەوە برام وەڵا لەگەڵ ئەو پیاوە عەرەبەکە ناوی چییە؟ ئەبوو حەمودیە چییە؟ ها، چۆ ئەبوو ئەو باخچەی حەمودیە. سەرێ؟ جەماعە چی؟ جەماعە چی؟ ئەوکە چ دایکێکە؟ دڕەکە و قشتۆکە ئەوە چوونە باخچەکەی خوارێ. باسە خوارێ ئەرۆنا. لە باشە ئەدیش کاکان ئێ ناڵێم چوونەتە باخچەی خوارێ؟ ئەی ئەمانە پیاوەکان چوونە سەری ئەی آه. زۆر باشە زەنچە براژم بەڕاست پێ بڵێم قسە پێ بڵێم آه. لەو فەڕەزنا لەو فەڕەزنا ئێ. ئەگەر ئەمن قشتۆکە بچکۆکە مینا خۆداکە زۆهار نییە ئەرۆ کورە شەم ئەو قسانە مەکە تو بۆ ئاکەی. دوو چم ئەو کردیە ڕۆژە شەڕت پێیان فرۆشتبوو عەیبە حەیامانەتێ. من من خۆشە بەوان نافرۆشن ئەوانە چاوی منە برای منە سەر سەری منە بەس عاشقاتی شتش طبیعیە ئەی ڕۆ عاشقاتیتی شەمۆ. لۆ ئەمن کچە کچەکەم خۆش دەوێت کورە حەیامان مەبە ئەوانە غەریبن هاتوونەتە لای ئێمە عەرەبن. ناکە دەبێ غەریب. قەدریان بگرین. بابا مە قەدریان دەگرین ئەمن دەلێم قەزدم ئەوەیە بینم کورە بەسە شەم ئەو قسانە مەکە. لۆ دەشی هێنی بە ڕێک و پێکی. بەڕۆک پێش نێنم ئەدی وایە ئەم بەڕۆک پێش نییە ئەم شتەک. شەمە دوو شتێکی لە بسەرە ئەوە چییە واکەی؟ بەخوا حاجی ئەحمەد دەتکوژێ قسە ئینی بکەی. گوتم ئەگەر نوێ خۆیان شارتەوە ئێدە باشە ئەگەر هاتنەوە بڕەگە من جوان بخێنە بەچ. من عەرەبیە زانم هەتا بخێنم لەو ڕۆژە چما دوو کەلیمە قسەم کردە لەگەڵیان. تۆ پێ لە گوت مۆڕن بەخۆی مشکلە. ژنەکە هاوارەکە هیچ تێناگەم ئەڵێ هیچ تێناگەی؟ نەوەڵا نازانم ئەڵێ ئەو چی. پێ دەچی زۆر هار و دڕ بی دەزانی. هەرەڵا هارە ئەی چۆن؟ بەس قەی ئەکە جێ بدێ لەبەر ئەو قشتۆکە بچکۆکێ نییە لە بۆ من ئەوە بە هادیە بە لەگەریان. هاي خوش البيت خوش البيت خوش البيت سوت لنا اكل خوش مرة حبابة شوف يا حسين نايم حمودي ما جبته هنا بس ابوك اخ اخ. چۆنی؟ ئەمن شەمۆمە خەڵکی ئەو مەنتیقەیەمە. ئەمن زۆر حەزم لە گۆرانی هیندیە بەڕاستی خوشە فیلمی سەنگام و ئەمیتا بابا جار و ئەوانەی وا دەکەم بەردەوام. ئەو فیلمانە ئەتۆ حەزت لە چیان فیلمیە؟ ها ئێ ئێ ئەوە فەریدە تراش هەدی چی هات؟ ئێ ئێ هەوە هەوە ئەوە عەبدولحەلیم حافظ ها خۆشەوانە بەزەم بەس حەزم لە فیلمی هیندیە ها حەزم لە فیلمی ئەوەشە ئەوەی جاکی چان ئەوە دەکا ها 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 زۆر ئەو فیلمانم زۆر زۆر پێ خۆشە زۆر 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 حەزم دەکرد فێرە مقامی هیندی و گۆرانی هیندی و فیلمی جاکی چان ئەوانە بکەین جێم دەزا چە خۆش جێم بەڵێ ئەوە ئەمن ئەتم خۆش دەوێ. يلا ولك عزل عزاك. يلا چ بوو؟ يلا. چیە چیە؟ عزل عزاك هاي جاي سويت هنا؟ ها ولك انت شو تسوين هنا؟ ئەوە فێری ئەوەی دەکەم. ها؟ گوتم بزانم حەز لە گۆرانی هیندی دەکە یان ئەوەی گوتی فەریدە ترەشم بێ مشکلە من يا نییە. فريد اطرش يا فيلم هندي يا صخام انت جاي تسوي هنا وين ابني؟ خوشکم چی چی؟ انت خوشکە شو عندك هنا؟ کاک عوسمان کاک عوسمان دقيقتين عفتس دقيقتين کاک عوسمان عثمان بعينك كاك عثمان أنا يتكلم معها وهي تجاوبني يعني بس قوتم حزك من جابك هاي ما تعرف تحكي ولك انت ايش عندك ويا البنيه هاي اللي ردتها ابو حمودي جبتنا هنا حتى هذا هذا يتعدى على بنتي تالي وقت مو يتعدى. ولك احنا خطار هاي- عندكم هاي موضوع- تتعدى على خطارك ولك انت ما تستحي بابا، هاي ما- ولك انت ما تستحي هاي ما- ولك وت- وجمال تدافع عنك وجمال كاك عثمان كاك عثمان ولك تسمع هاي موضوع فني يا فني نتكلم موسيقى فن ايه كليب كليب موسيقي بنتي اني تشتغل وياك انت كليب لو لا فيلم لا لا فيري ده كان فيري كليب الموسيقى شنو ما افتهم انت ش... آه، إيه، إيه. ولك امشي ولك امشي ولك امشي ولك فضحتيني امشي. شەمۆ وتە دەبێت تێ و سێ هەر لەبەر خۆت قسەی دەکەی. ئەرێ پێم لێ کەس لە دوم نەهات. ئەمن لە دووت هاتم. عەشایرەکان ناتن عارەبەکان. وتم دلم تێک چوو. برا من تێک نەچوومە بڕوا دەکەی نییە ژنەک بوو زمانی ئەوەندە درێژ بوو مەترێک بوو. ژنت چێ و زمان درێژت چێ ئەی و بابە چێ و. قوربەسەری ئەو مێردەی کولە حەق وەی دێ بەس بزانم. وتم بە قورعانەوە تێک چوو. کورە جوابی من دۆ جوابی منەوە چ تە کاکە ئەمان ئەمن چوومە ناو باخچەکەی خۆمان ڕەزەکەی خۆمان. ئێ. کچەکی جوانیان لەگەرە گچکۆکە. عارەبەکان. ئەو عارەبانە هاتی نێرە. کورە بەس قسەم نەکرد گوتم ئەتوو حەزت لە چییە فلیمی هیندی عەبدولحەلیم فەرید دیار بوو حەزی لە فلیمی هیندی بۆچی خۆم. یەوجە چییە؟ داچی پەیا بوو دنیای هەڵگرت. قورس بسەری هەی. گوێم دە من ئەمن لە ترسان بەڕاستی پێ بڵێم قەدەم شکایە چۆکم دەلەرزی کەسی بە من ئەو دارەی پاڵ دەم و ئیسراحەت دەکەم. ڕاو ڕاستە من هاتمە دوو تو. لۆ چ؟ کورە حاجی ئەحمەد و عارەبەکەوە لە باسێ وا تکایان لێدا وا تکای دەخۆن دەبا بچنە مەزرێ دەین بخۆی. دە عافیەتی خۆیان بێ ئەمن نایەم کاکە. کورە دەوەرە کورە لە خەلێ بەختی خۆت مەدا. ئەمن قسەت پێ بێم وەختی ناترسێم تەواو چۆکم دەمرێ. کورە چۆک و لۆدم کورە دەماغ ببینم وە سەرە خۆ. کاکە چۆک دەمرێ ئەمن لەو دارە دەمرم کاکە تەواو بەبێ ترسێم دێ چۆ. کورە بزانم کورە خەلێ بەختی خۆی دەدا. ئەمن با بچم لە خۆم لێدەم. هذا وش تبي تسوي وياه؟ ايش عندك واقفه وياه؟ ما تقولي لي وانت احنا فضحتيني الله يفضحك. جيبوا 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 هذا هذا ابو المناظر ابو الطاقيه ابو المسجل مطرب يغني متعدي على متعدي على هذا متعدي على هذا وتخيل عيب احنا خطار هنا يمكم فوق ما احنا خطار ما تعرفون الضيافه ما تعرفون خطار معناته شنو هذا الولد يجي يتعدى على بنتي. نازانم ئەڵێ تو باسی ابو النظارات. شمو ابو الطاقيه ايش ما ادري يعني اعرف اسمه هذا الولد هناك من جينا ذاك اليوم هم تعدى علينا بالطريق واليوم واقف ويا هاي بس خليه يجي ابو بحث شەمۆ ئەکەی تو شەمۆ ما اعرف. ئەی قوڕمەسەر بەخوا ئەو شتانە هەر لە شەمۆوە شێتەوە دەردت لە گیانم شەمۆ مو عيب احنا خطار هنا غربه يمكم تقدرون ئەحمەدە و عەردانە بەشکا شەمۆ چی بەم نەکاتن ئەی هاوار هاي هاي تقديركم للغربه مو عيب تتعدون على الغريب تا شەمۆ دێتەوە هەتا حاجی ئەحمەد دێتەوە بزانم شەمۆ چی کردووە عيب عيب تتعدون على الغريب هاي خرسه طرشه ما تفتهم ما تسمع ما تحكي وذاك واقف مخلي له مسجل يغني ويرقص مو عيب نازانم ئەڵێ چی خۆت بە ئەدەی بس انا الك. هلا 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 ها حاجی ئەحمەد سلام بزانە چی علیکم. بووە سلام علیکم وعليكم السلام ورحمة الله وبركاته شبعت جوز ولا افندي؟ اي والله شبعت أكلنا برتقال بدون- ورمان؟ بدون تاكل حاجی ئێ، بزانە بدونی. شەمۆ چی کردووە من تێناگەم هاتۆ تۆ هەروە دەنگە دەنگی دێ تێناگەم چی بووە چی خوشکەکەم چی بووە بدونی. داشەکەم؟ چی بووە ئوختی هذا؟ شنو تجيبوا اختي؟ نازم چی هذا بووە؟ الولد ابو طاقية فضحنا هنا فضيحة الله ما صايرة، ابو إيه. طاقية بالمناظر ابو المسجل الاحمر ماخذ ماخذ هاي هاي زوجتي الخرسة هالمدى هاي ما ليه مدى الخرسة واسي لدي. هاي الخرسة ماخذها بنتي إيه. بنتي ما تفتهم لا تحكي ولا تقول ولا تحكي ومو مال زواج هسه ماخذها هناك يم البساتين دا يعلمها على كليبات بنتك تالي ما تالي راح تطلع بالتلفزيون راح تطلع راقصة ويا ابو شو الكليبات بوه حيوان عم بيصير بردم. شيبو شو كده انت قبل شويه يعني اخوه الحاجي ما اعرف ايش مدريني اخوه ابوه اللي لا هو اخوه حاجي ايش مدريني هذا الولد ابو الطاقيه ابو المناظر الاحمر اجينا ذاك اليوم تعدى علينا چی بووە حاجی ئەحمەد چی بووە؟ هذا الشموي درات ڕێبەک سەکەم گرتووە ڕەقسی بۆ کردووە گۆرانی بۆ وتووە سعافە چاک خولان بەدەست هاي تاليتها هاي تاليتها هاي تاليتها احنا غربه جيناكم كدخيل جيناكم غربه كدخيل يجي تقدرون الضيوف بەشکا با شەمۆ لە خۆمان بێتەوە يجي تقدرون الخطار مو احنا غريب يمكم اسمعي اهل المنطقه اهل البلد واهل هالمنطقه الكردستان الجنه ما إيه؟ يسوون لا لا اخلاقيه لا اي شيء لا يابا مو انا شفت بعيني انا شفت بعيني جاي يتعدى على هاي العوبه العوبه هاي العوبه هاي باشە شموی چۆیە وەڵا نازانم تۆ زانی حازی گیان حازی لا شنو لا شنو يعني انا باشە كذبت حازی گیان ئێوە بڕۆن دانیشن ماساوێکی ساریان بۆ بکە من ئەزانم ئێستا هەتی وەرە انا ما اقعد انا ما اقعد انا اريد اروح شوف لي بيت انا ما اقعد روح انت عقد هسه تروح. تروح تجيب لي اشرب مع الساعة بيت من هسه جو البيت من جو القاع وين اروح؟ روحي هذا هو تروح تشوف لي بيت من جو القاع تكذب انت انا اكذب؟ ها؟ كل حبيبي أنا؟ يسوي هيك. اي صحيح اختي برون داني شنو برو حازي تو برو داني شنو داني شنو؟ ايش عملنا هاتي وشامك انا اريد بيت ما ابقى هنا فاتیمە بیا کارتاهو نهي نهي اکتلۆ نەهی لۆ سەبەب کەیفی خۆتی نەهیت ئەوە چەکەیە لە ناو کلیپەیە تۆ ئەمنیش هاتیمە بەڕاستی تا ئەرێ وەڵڵا. बिंदिया चमके हाय बिंदिया चमके चूड़ी खन के लाल मारे सजन है मारे कसम मारे सजन है मारे कसम मारे मांग मगर देता है हाय बिंदिया चमकी चूड़ी तुम्हारे हाय बिंदिया चमकी चूड़ी छुपती नहीं दिल की हम खुद को भूल जाएंगे तुमको ना भूल पाएंगे तुमको अगर भूल जाएंगे, हम ओए बिंदिया चमके चूड़ी खन के लौंग मारे लश्कारे हम हो गए तुम्हारे ئای ئای لەگەڵ تۆ نیە شەمۆ شەمۆ بەتە نابێ ئاها وەڵا هەر ئەوە مابوو شەمۆ هەستە بزانم هەستە ئەوە چیە دەست باس کردە کلیپ کلیپ کلیپی چی ڕۆڵە بزانم هەستە بزانم چ کردم هەستە گۆرانی هیندەکە چیەوە چوو تەشقەڵت بە چێ کردووە ڕێت لە چێ کردووە بزانم شەمۆ کرا من تەشقەڵم بە کەس نەکردیە وەڵڵا لا حول ولا ها کورە حیا و ناموست بردم میوانێکم هاتووە ئێ چم کردیە لە ساڵان و لە مانگان میوانێکم هات حیا و شەرەفت بردم لەلای کلیپی چ کردووە شەمۆ کورە کاکە بە هەموو یەک کلیپ بوو وەڵڵا کا چیەوە چوو کلیپ هەستە پێشم کەوە بزانم کلیپی چ کردووە هەستە هەستە کاکە هەستە منت بشکێن هەستە پێشم کەوە دەزانی چیە بەڕاست پێ بلێم ئێ لە خەوێ ئێ کلیپمان کرد پێشم کەوە وەختی کلیپ نییە بڕۆ دەی بەس بەس بێدەنگ بە حیا کردوومە بەس. دانیشن. باشە دانیشە لە ئەوەڵی هەتا ئاخریم بۆ بگێڕەوە. بەس بەبێ درۆ ها. بەبێ درۆ دانیشە. وەرە دانیشە. دانیشە. اجلسی. لا ما اجلس. یەڵا. اجلسی. فەرموو. کاکی خۆم دەلایەن چوو بەڕاست پێ بڵێم ئەوە لەناو باخچەی بوو. ئێ. ئەمنیش پێم گوتم ئەتوو حەزت لە گۆرانی عەبدولحەلیمە یا فەرید ئەتڕەش؟ ئێ. ئەو های کرد ئەمن ڕاستم زانیم ئەوە حەز لە گۆرانی هیندی دەکات. ئێ. کووە مێشکم؟ ئەوە هذا أخي يقول بنتك أحب فريد أطرش لو عبد الحليم بس باقي هو أحب گۆرانی هیندی. باشە ڕۆڵە ئەو تۆ لەناو باخچە بووی ئەو چییە کرد لەوێ؟ ئێ ئەوە لەوێ بوو ئەمنیش چووم. لۆ چی؟ ها ڕێم بەوێ کرد. أو ها. اقول لك تالي عمري تريد تطلع بنتي راقصه بالتلفزيون؟ كلا. أقول كلا اسكت. باشە. اقول لك هاي شنو كان قصه فيلم لو كليب؟ وين حياة المخرج؟ كردومە. وين المصور؟ وينهم؟ باشا ها؟ باشا چاکەیان چوو بەدەستیەوە. يقول لك انت ما تستحي على نفسك احنا خطار هنا يمكم مو عيب تتعدى على هاي البنيه خاصه وطرشه ما تفتهم قعدي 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 اقعد هاي كلها من وراك انت حجي ترجعني لبغداد انا ما ابقى هنا هذول طيبين أنا ناس ما أبقى هنا. طيبين يخدمنا ويعزمنا انا ما علي هذول اخواننا انت ليش هيك أنا ما علي، ترجعني لبغداد. هي البنيه اللي ارسل لي يقول كل شيء ماكو مو مو هي مو هاي ما تفتهم هاي لێی دایکەکەم وا زۆر گرنگە. هاي خاطر الجماعه باشە ڕۆڵە ئێستا تۆ دڵت بە قسەکەی ئەوانەوەیە؟ آه. ئەتەوێ؟ آه. ئاخر شەمۆ با پێت بڵێم ئەوە کەڕە لاڵە هیچ تێناگا و هیچ ناڵێ. کورە باشترین. خۆم لەو خوایە دوایی هێقەی من بگری. دەزانی چیە بەڕێز پێ بڵێم ئەگەر ژن کەر وڵات بی نیعمەتێکی ئەو خوایە ئەگەر زمانی هەبی زمانیان شەش مەتر درێژە ئەوها. بەڵێ ئەوە نە زمانی هەیە هیچ پیاویش راحەت دەکا. حەجی ئەڵێم دەستت ماچەکەم ئەگەر کچەکە بدەی بە کوڕەکەمان. ما افتهم هذا الأخي أحب بنتك. وانا بحبها على وانا على سنة الله ورسوله. أه كاك احمد كاك الشمو اهدي لكم بنتي هديه ما من وراء جزيه شكرا جزيلا. ما فنعوا يا أخي. الحمد لله وانت شو تقولي؟ انا شو اقول انا شو مدريني عبالي الولد ها يريد يلعب على بنيه أم زلمة دايك شي عبالي سوى الغرام والله بابا ما دام هيك الولد طلع مو ذاك حبال. اليوم ذاك اليوم مو قلت لك اهل الشرفاء هم على عيني وعلى راسي هسه وطلع ايش تحكي سنة. احنا ما قلنا شيء بس المهم مو انا وياك خو ما احنا نتزوج الولد المهم البنيه نسال رايها نشوف رايها ما يخالف هي علاقه بيك اسال إيه اقول لك باعي لي الولد هذا الزلمه هذا يريد ياخذك يتزوجك ترضين بيه؟ هذا يريد يتزوجك انت اي يا أخوة بزيادة يا أخوة يا أخوة بزيادة الحمد لله الحمد لله الحمد لله باشا حاجي يا يا أنا مع عسكرون شان زمان كنا تروح نروح هيك زور فني تبو وفنان گۆرانی عەتابەی چاک دەوت دە ئێساش عەتابەیەکمان بۆ بڵێ ئێ والله جايبين ربابه اي اي الربابه موجوده هناك بال بال بالغراض مال ابوك قومي جيبي الربابه الربابه مال ابوك قومي ئەو ڕوحە فەنیە هەرماوە اي یاخوا بەخێرەی سەر ڕوحی من الحمد یاخوا لله اي ئای کاکە گۆرانی و عەتابەی چاکی بۆ وتم يرحم بيتك يرحم بيتك يرحم بيتك چییە والله بابا دمك. شەمۆ خێرە وەش بە ئینجا ان شاء الله. ارحم ميتك كل يقول شلع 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 ويا أربيل ويا أربيل عاصمة الكردستان الجنة على يا دنيا عافية عافية حجي ويا قلبي أربيل أهل الكرامة والإحسان واف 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 هلا حبيب هلا حبيب هلا حبيب هلا حبيب مركب هوانا من البصرة شايل عزيزي الروح عندي أمانة. يلا اشعلوا الانوار حلوة عندنا خطار من البصرة والعشر. يا ما يخزيني الولي والفي وريد وياي. هلا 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 هلا. يا شايلين الولي والفي وريد وياي. ما نام أهل الشتاء لا قدر على فرقه. هلا هلا هلا. يا يابا يا يابا. يا يابا. ويا ويلي يا ويلي يا ويلي يا ويلي يا ويلي. احنا واصلين كردستان جنة العراق، والعراق هو جنة الدنيا. ويلي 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 يا ويلي. لو رايد عشرتي وياك ادور عناس دقيانات، لو رايد عشرتي وياك ادور عناس دقيانات. ضاعوا بعد ولي القاق، ضاعوا بعد ولي القاق. هاي هاي حميد خايب يما، هاي هاي حميد خايب يما. تتهضق بويا وتمدق خويا، ما حد بظن ما حد يتكلم. هاي هاي حميد خايب يما، هاي هاي حميد خايب يما. يا ويلي يا ويلي. هلا وهلا وعلموني فوق الجبل نزلوني، بالعالية نقلوني، أكل القزعة وأكلوني، والمهداوي حكموني، 6 سنة سجنوني، كل كلبشة بدوني. تعداد دمع السواق، سمون دمع السواق. يا ويلي يا ويلي يا ويلي يا ويلي يا ويلي. هاي عمل ليش بيها أخبار؟ يا ويلي يا ويلي يا ويلي يا ويلي يا ويلي. حاج أحمد، نحن ممنونين منكم على هذا الإحسان يا سويتم ويانا. يا ويل ويلي يا أوف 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 أوف. يرحم ميتك كل يقول أوف. السلام عليكم. سلام. ئەبڵە برادەرەکەم هەیە پیشانگای ئەوە بارزان، چ دەبێ بچین سەردانێکی بکەین؟ هەمووی تاخمی جوانە هاتیە. بەدڵی منە؟ ئیشاڵڵە بەدڵی تو دەبی، ئەم لەوە مهم نینە، بەس ئەتو مهم. ئەرێ دا بەس سەرا بڕۆین سەیری کەین. پێشانگای بارزان. شتی جوانی لایە عەبۆ. ئەبڵە هەرزان هەرزان. ڕاست؟ ئەرێ وەڵڵا هەرزان. ئێ دە باشە بە کەیفی خۆتان بکڕن، حەقم نییە پێتانەوە. ئەرێ وەڵڵا لەوە جوانتر نابێ. گەر دەتەوێت دڵی هاوسەرەکەت ڕازی بکەی، سەربدە لە پێشانگای بارزان. گەر دەتەوێت ماڵەکەت بە جوانترین شێوەی سەردەمیانە بڕازێنیتەوە، ڕووبکە پێشانگای بارزان. خەوێکی ئاسوودە، نیگایەکی پڕ لە جوانی، ژیانێکی ئارام بەدەست بێنە لە پێشانگای بارزان. پێشانگای بارزان، خاوەنی بارزان بەهرام مۆبیلیات. بەدڵتە؟ کەچێ سەری هەمووی داکرد ڕازی بوو داکرد. ئەوەی دەیەوێ غورفەی خۆش و ڕازاوە و بێ موشکیلە بی با سەردانی پیشانگای بارزان بکات دەرمانی هەموو دەردان مەمنونم پیشانگای بارزان موشکیلەم حەل بوو. پێشانگای بارزان شەقامی 60 مەتری نزیک پردی عەنکاوە ژمارەی مۆبایل 447 73 78 456 75 76 449 19 51 نۆرماڵ 223 15 91 ئاریافۆن 251 41 41.